Кинокомиссия США представляет. В августе 2021 года более 1000 участников из 5 стран Центральной Азии снимали короткометражные фильмы для конкурса 48 Hour Film. Фильм на большом экране. Почему он темный холод? Nişantadan می‌خواستم که برای آموختن گفتن یکم چیز یکم وقتی کیلو خیلی این در وقتی شده است این برنامه همون من کردم در چی ایران در وقتی فکر کردم مدرم اومدم درم هم اشتراک کردم با هر میان Ты не готов я быть, понимаешь? Ты тоже не готова, да? А? Все, хватит, не плачь, на, попей воду. Попей. Хватит плакать, да, уже? Ты же не одна. А на ночь можно остаться? Да легко. درود شنواد عزیز، دلشاد ملتف هستم و شما را به شنیدن این برنامه دعوت می‌کنم. یک سومن دیگر هم اومدگی است و پلی ندارم، پیغام میدم. نمیشه، خویده چنین است. فایدهش خیلی همین ایده ما واقعا این چیزا در کارخانه داریم و این ایده از بچه‌های کارخانه بود که همین بانک تشکیل کردن و همون نوشتجاتی که بود همون است دیگه. نخواستم این بانک دیدم گفتم بیا همین هم پرابلم است و همین هم میتواند که یک ایده باشد و ما خیلی فرصت کوتاه داشتیم برای که یک روز خودمون برای جمع کردن هنرمندا ثبت کرده بودیم و یک روز دیگر داشتیم که اونا ثبت کنیم و بگاه شده ایستاده و اونا ثبت کنیم و تمام شب خب بگاه ثبت کردیم که کمتر روشن‌تر بود با اون دویدن ها و وقتی که شب شد دیگر از پی تدوین شدیم و تا 6 صبح اونا دیگر منتج رو خب دیگر تدوین کردیم و روان کردیم. نو از نگاه خودم که یک چی بود واقعا از یک طرف پرابلم است که دشنام خاصیمون است و مقصد فیلم ها همین بود که ничего بدیم که دشنام خاصیمون است. В этом году мы получили 249 картин из 5 стран Азии. 15 фильмов было получено именно из Таджикистана, 13 из них And as a matter of fact, one of the teams that participated told me that they're going to enter a film from this contest into a different international film competition.